دریاب دا ٹیما ینا پاننگ خواہ کیرا نمائندہ بریک را سریاب نا مخلوق کیرے را عوام او دے مطلب تینا الیکشن نہیں سابٹ واسطے یا تو سیاسی سابٹ ایونا تیتے مونا قبائلی سابٹ تیتے مونا تو سریاب کی چھوکارے مننگ افک سریاب ترقیان علاوہ دے پدے سریاب کرے باز پدے ننگے راٹیم اس کا الکبندی کے متوی سو تقریباً دال کاک باز وسیع اس کا تینے پیش تماسو سیاسی سابٹے الیکشن نے سابٹے کور مننگ متا واسا ظاہر اٹوار دا کا مونٹے پین زبانک دا کا کٹھانو سریابان دال کان کٹھانو سریاب کی تو کارے متانے اور ننے ظاہر گلے مفق اگر نم پارو سن تو پائے بھائی اتفاق اور اتحاد افق اور ننا بندغس مونا بننگ افق تو او کپت دا سا اللہ نے مہربانی سریا بٹی بلو الکبندی اس بلو چینجنگ اس تقریباً بسک کوئی چنا والا لیستے مستنگنا والا لیستے قومی لیستے صوبائی لیستے بلو چینجنگ اس بسک دا سا سریاب تو تینا ریزلٹ اس تینا اتفاق اور اتحاد نا جوان نشان تستا مخلوق کے کہ ننے اتفاق اور اتحاد ارے اینو نن سریاب 4 نمائندہ سنون ٹھیک ہے اور او مخلوق نا او عوام نا مونا ظاہرو سریاب تینا اتفاق کے اور اتحاد نشان تسک تو اینو تقریباً 1 سال 2 سال ٹچ مننگ اٹھے سریاب اٹھے اچو کارم متانے تو دا سا سریاب نا مخلوق سریاب نا عوام کنا خلو اسے پریشانی سے نا شکار مسور مالا واللہ واسے کہ اتنا نمائندہ اللہ وکا دا سا مسور دا سا اتنا نمائندہ رہے تو دا سا ہو پریشانی سے نا شکار مسونو کہ سریاب تو انت مننگے دا مخلوق تو گوازی مننگے دا را کنن نمائندہ سنن سریاب نا ہو مخلوق تو گوازی کرننگا چھو دا سا انتہی سریاب کے کارم مفق سریاب تو تینا اتفاق اور اتحاد نشان تس دا مخلوق تو نا ننا سوال لے کے نا دا سریاب نا نمائندہ غاتیان ارا کے دا الکاغتیان کٹھانے تو دا مخلوق نا محنت تو کیرا دا ایڈ لماک پیشتا مار پولنگ آتیا دیا باسونا پیشتا مار ارا دا ننا ایلوں پیشتا مار اونم کے محنت کریر نمی مونائی سور لہذا نم انتہ گیرم کرننگ اٹھے روتا کھنانا پیغامیں میڈیا نا مونا سریاب تعلیم نا نظامت پدیننگ اٹھے اور ارا کی سریاب کارم تو خواہک او کارم سریاب اٹھفز ہینو تعلیم نا علاوہ لیستے میڈیکل نا علاوہ لیستے صحت نا تقریباً پاننگ اٹھوٹ ہینو بلڈنگ آک جوڑو بلڈنگ آتھ بندہ آکفز ای سریاب فورم نا اول ٹھنا پاوا کہ دا مخلوق لنگڑی بندغی تو کنخل کسف پک تعلیم اور صحت دا بندغی ختم کے رکھنا نہ پیغامیں دا مخلوق